برنامه اخبار آزادی با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما می شود. شادوگل خوجا هستم. سلام. نخست توجه کنید به سرخط موضوع امروز 24 می. مرز را برای تاجیکان بستند. قرغیزستان با قبول قرار روا توسط مرز دولتی با تاجیکستان را منع کرد. برهم دادن تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک مشتریان نگران را در نزدیکترین این بانک ها جمع آورده است. آب نیست ولی انداز را می سپرند. خشکسالی و ضرورت بازسازی نظام آبیاری در ظفرآبادی ولایت سوخت. جو گرفتیم، تخمی گرفتیم. خب تمام همین مبلغ ما در زمین کاشتیم لیکن همش سوخت و برافت. قرغیزستان روای مرزی را با تاجیکستان منع کرده است. در این باره اولوغبек мариипов رئیس دیوان وزیران قرغیزستان در صحبت با ساکنان دههای نزد مرزی نویه چون علی ولایت اوش خبر داد. با گفته وی قرار مذکور چندی پیش قبول شده این وضعیت تا زمان حل بحث‌های مرزی ادامه خواهد داشت. تصمیم مذکور پس از آن گرفته شد که روزهای 29 و 30 اپریل سال روان در مرز قرغیزستان و تاجیکستان نیزا سر زده. در نتیجه آن از هر دو جانب ده کس کشته و ده منزل زیست به کام آتش رفت. بانک ملی تاجیکستان آخر هفته گذشته اعلام کرد که دو بانک گرفتاری مشکل تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک را برهم داد. این دو بانک 6 سال این جانب دچار بحران شده تا کنون نتوانستند پسندازی امانتگزاران را برگردانند. برهم دادن تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک از تقاضاهای مؤسسه‌های بین‌المللی بود. برای یوسفی و علیشیر ظریفی تلاش کردند سرنوشت بانک‌های مذکور و تقدیر پسندازهای مشتریان آنها را معلوم نمایند. مشتریان تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک بر در بانک ها جمع آمده نگرانند که آیا پولهای درماندهشان در این بانک ها را گرفته می توانند یا نه. زیرا این بانک ها همکنون از مجوز محرومند و نمایندگان به این بانک ها فرستاده بانک ملی دقیقاً برگردانیدن و یا بازپس ندادن پولهایشان را به آنها شرح ندادند. سهراب شیرالیف ساکن بختر نمی تواند 85,000 سومانیش را از اگرو اینوست بانک بازپس بگیرد. هر ماهی روی کردم اوچم آورده مونده اینجا. و در صبح 400 دلار 500 دلار کار کردم در روسیه آورده مونده اینجا. پول نرفت خونه میخوام نه نیست رو پول. هر ماه 300 سوم یا ماه 500 سوم دیگه 300 سوم دادم. والنتینا گورتسووا ساکن شهر دوشنبه با امید میراث خود و نزدیکانش را به تاجیک صادرات بانک گذاشته بود. ولی تا هنوز این میراث را بازپس گرفتن نمیتواند. با او و مشتریان دیگر وعده دادند که در طول یک هفته معلوم می شود که چطور پولهایشان را از بانک برمیگردانند. اما او میگوید هیچ کفالتی نیست که 10,000 دلار درمانده‌اش در تاجیک صادرات بانک را بازپس بگیرد. У меня это денег сейчас 10 тысяч, это наследство матери. این 10,000 دلار من میراث از مادرم هست که باید میان ما دو خواهران و نبیره تقسیم کرده میشد. این خانه را مادرم در شهر قیراقون به ما گذاشته بود. این پولهای میراثی بود، میفهمید؟ خانه را فروختیم و در این بانک گذاشتیم. همش برابس رفت. ما دیگر نه تقسیم کرده میتوانیم نه از بانک گرفته. И вот все пропало. Не разделить, не взять, ничего не можем. چون این مشتریان سرگردان این دو بانک خیلی زیادند که تا این زمان هر ماه از 300 تا 500 سومانی پولهایشان را می گرفتند. کارشناسان بر اینند که باید دولت با جلب سرمایه از خارج کشور این بانک ها را نجات میداد، نه از مجوز محروم میکرد. زیرا تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک در بخش بانکداری تاجیکستان نظام ساز بودند. طبق قرار بانک ملی برگزاری همگونه عملیات‌های بانکی در تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک تا تعیین مدیران مخصوص قطع کرده شده است. حالا بانک ملی ترتیب چگونه برگردانیدن پولهای مشتریان این دو بانک را شرح نداده است. آخر سال 2016 حکومت به این بانک ها زیاده از 3 میلیارد سومانی یاری مالیوی کرد. ولی بانک ملی گفته است که متاسفانه کمک ها و مالیوی این دو بانک را بهتر نکرد.
меорем ба мавзӯи дигар. арзёбии якҷояи мақомоти Тоҷикистон ва муассисаҳои созмони милал маълум кардааст ки офатҳои табиии нимаи аввали моҳи май зиндагии беш аз 14,5 ҳазор нафарро ба ҳам задааст ва бисёре аз онҳо ба кӯмакҳои фаврӣ ба мисли маводи бедоштиву машваратҳои равонӣ эҳтиёҷ доранд. Ба гуфтаи мутахассисон, барои бозгашти ин мардуми осебдида ба зиндагии оддӣ бояд дар барқарории хонаву моликият ва санадҳои гум кардаашон кӯмак расонанд. Тоири Сафар мавзӯъро идома медиҳад. мақомот ҳанӯз ҳам ҳисоб доранд ки чӣ қадар хона ба хусус дар вилояти Хатлон бар асари селу обхезӣ осеб диданд. арзёбиҳои ахир нишон додааст ки дар вилоят камаш 128 хона комилан вайрон шудааст ва 400 хонаи дигар ё нима вайрон шуданд ё сахт осеб диданд. лағжиши хок дар ин ҷо дар ноҳияи ҷомӣ ба 167 хонавода зарар расондааст ва 32 оила дар 3 рӯсто бесарпаноҳ монданд. 20 хонаводаро дар хаймаҳо ҷобаҷо карданд. лағжиши хок ҳанӯз ин ҷо идома дорад, ҳарчанд суръаташ суст шудааст. дар вилоят тақрибан 1000 гектар киштзор ва наҳру роҳҳои зиёде осеб диданд. дар шаҳри Кӯлоб, ки бештар аз дигар минтақаҳо осеб дидааст, мақомот ба таҳқиқи хонаҳои осебдида идома медиҳанд, вале то ҳол маълум карданд ки 41 хона вайрон шудааст ва 800 хонавода осеб диданд ва ба кӯмакҳои фаврӣ эҳтиёҷ доранд. дар арзёбии якҷояи мақомоти расмӣ ва муассисаҳои созмони милал, ки охири ҳафтаи гузашта нашр шуд, омадааст, мардуми осебдида ноумеду афсурда шуданд ва метарсанд ки кӯмак ба онҳо намерасад. бештар аз ҳама онҳое осеб диданд ки камбизоату осебпазир ҳастанд. бо вуҷуди нима вайрон шудани баъзе хонаҳо, кӯдакон дар он ҷо бо волидонашон зиндагӣ мекунанд, ки барояшон хатарнок аст. тоҷикистон яке аз кишварҳои осебпазир дар баробари фалокатҳои табиист ва солона селу обхезӣ ва тармаву дигар фалокатҳо ба хона ва иншооти зиёде осеб мерасонанд ва чандин нафар низ ба ҳалокат мерасанд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. меравем ба шимоли Тоҷикистон. даҳо кишоварзии ноҳияи Зафаробод аз ҳосили имсолаи садҳо гектар кишташон ноумеданд. онҳо мегӯянд масъулони обёрии ноҳия то ба полисҳояшон оби ҷӯйборро овардан натавонист ва зирояташон аз беобӣ сӯхт. аммо масъулони обёрӣ мегӯянд шабакаи обкор ношоям шуда сол низ хушк омадааст. фарзон муҳаммадӣ дар ҳамин бора гузориш дорад. раҳмонбой бадалов, саҳмдори хоҷагии деҳқонии Давронбой, 8 гектар замин дорад ва дар он ҷав ва гандуму сиёҳдона коштааст. солҳои пеш рӯзии хонадонашро аз ҳамин замин меёфт, вале дар айни шукуфоӣ пажмурдани кишти имсолааш ӯро дар ҳайрат гузоштааст. Просто дигар дар худам намедонам ки ин осол қадам мо чӣ хел зиндагӣ мекунем, чӣ кор мекунем. ҳақиқи об доданам бефоида ина. об дода уҷа ин тамом шудагӣ. Зафаробод яке аз калонтарин ноҳияи пахтакори вилояти Суғд аст ва солона садҳо тонна тиллои сафедро ба хазинаи давлат месупорад. чанде аз деҳқонон мегӯянд имсол бар замми донагиҳо дар аввали баҳор пахтаро низ кошта буданд, аммо то охири баҳор насабзид. 19 гектар 50 сотих замин дорам. аз ҳамин таги 30,000 сомон кредит гирифтам. ҷав гирифтем, тухмӣ гирифтем. خب تمام همین مبلغ ما در زمین کاشتیم لیکن همش سوخت و برفت. در این ناحیه دهقانان از نبودی آب رنج میکشند که در جماعت روشن و موضع مرزی نزدیک به ازبکستان جایگیر شدهاند. به این جویبار که در قسمت پایانی هستند از پایگاه آبکشی میرزاچول 1 و 2 باید آب آید. این پایگاه در زمان شوروی ساخته شده و حالا به بیش از 10,000 گکتار زمین‌های منطقه از روی معیار آبیاری میکند. ولی به گفته مسئولانش در چند سال اخیر تقریباً 5,000 گکتار زمین از نبود آب تنقیصی میکشد. کشاورزان میگویند هرچند سالها این جانب کشتزارهایشان آب را ندیده است، ولی به هر وجب کشتهایشان همچون زمین آبی انداز میسپارند. آنها طلب دارند که تا حل شدن مشکل آب مقامات انداز باید از روی زمینهای للمی مبلغ را حساب نماید. با این مشکل خود از مقامات محلی تا دستگاه پرزیدنت مراجعت کردند، ولی همچون معمای سربسته حل نشده باقی مانده است. یک مرتبه اومدن با من گفتن که پول آبی و پولیزه ده. که من گفتم آبی پولیزه نیست. برای چی من پول آبی پولیزه میتونم؟ بیارید گفتم البته بیارید آب
من چقدر خواهید پولو میتیم. حالا در این ناحیه خواجگی‌های دهقانی سرسبز به مشاهده می‌رسند که خود با هر راه و واسطه بهر نجات کشت‌هایشان آب آوردند. قدرالدین رحیموف همراه برادرانش پس از چند سال بی‌آبی مجبور شد 1 ماه پیش چاه آبکش سازد. اینجا شخصا ما مجبور شدیم 250,000 با کردیت گرفتیم رفته ریسکاوات کردیم و کردیت گرفته اومده همین چیزا ما شینوندیم در بالای زمین ما. حالا اون که همین هم ایسون خوجگی دهقانی قسما همین ما تامین میکنیم. در همین حال مسئولان آبیاری ناحیه ظفرآباد که چند ناحیه اطراف نیز سرچشمه آب پالیزی‌هایش از آن است میگویند لایحه بازسازی از سوی رئیس جمهور تاجیکستان امضا شده است و باید 60 میلیون دلار از سوی سرمایه‌گذارها اختصاص داده شود تا که دستگاه و لوله‌های آب تعمیر شوند و بیش از 100 کیلومتر جویبار کشتزارها تازه و آبرو گردند. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه ظفرآباد. мақомоти расмӣ дар қирғизистон талош доранд қонуне қабул шавад ки чандин соли пеш дар тоҷикистон қабул гардида баҳсу давои зиёде барангехт. ин қонуни танзим аст ки иҷоза намедиҳад мардум ҷашну маросимҳои бодабдаба ва бошукӯҳ баргузор кунанд. назарҳо ба ин талоши ҳукумати қирғизистон чӣ гуна аст? аз ҳамкорам кавмарси атто мешунавем. کولبکوف 10 سال باز است که در جشن و مراسم برندگی میکند. در این مدت مقامات 3 دفعه کوشش کردند که با قبول قانون مراسم باشکوه را منع کنند ولی به جای نرسیدند. ارکین میگوید خودش هم مخالف جشن‌های با دبدبه است به این شرط که صاحبش پول آن را نداشته باشد. نمونه را باید در سطح دولتی نشان بدهند. من طرفدارم. پس بیایید تویی‌هایی را که از حساب مالیات ما برگزار میکنند منع کنیم. جایی که یک جشن خود برگزار میکنند پول زیادی را به نفع خود استفاده میبرند. این دفعه پارلمان در قانون معیارهای مشخص تعیین کرده است. در جشن و تویی‌ها حق ندارد بیشتر از 100 مهمان دعوت کنید. ضیافت نباید بیشتر از 1 روز باشد و در خدایی‌ها نباید اسب و گاو ذبح کرد. برای رعایت نکردن قانون $200 جریمه. سبب پیشنهاد طرح به گفته مؤلفان غمخواری در حق مردم است که با نظرداشت افکار عموم قرض گرفته مراسم باشکوه برگزار میکنند و زیر قرض میمانند. نظر خود مردم قرقیزستان گوناگون است. هر قانونی که قبول نشود طور خواستند برگزار میکنند. کاری درست میکنند. همه را باید منع کنند. اسبان زیاده را ذبح میکنند. برای خدایی و چیل خرجی زیاد میکنند. این حق هر انسان است. هر قدر خواهد خرج میکند. حالا جنبه های دیگری منفی قانون نیز بحث می شود. بعضی هم میگویند ممکن است بعد از قبول قانون رستوران و تالارهای ضیافت که 100,000 نفر کارگر دارند ضرر بینند و مردم بیکار ماند. بر علاوه این نانوایخانه ها، آرایشگاه ها، اجاره لباس عروسی، ساحه های دیگر اقتصاد است. سر از هنرپیشگان به مثل من برنده تا بیبیه که در بازار روی مال می فروشد همه در این تجارت سهم دارند. با این قانون ما یک قسمت بزرگ اقتصاد را که حالا به زور نفس می گیرد ویران می کنیم. در تاجیکستان و ازبکستان چنین قانون‌ها سالها پیش قبول شده است. مثلا در تاجیکستان در جشن عروسی 150 مهمان دعوت کردن ممکن است. در ازبکستان 200 نفر. مراسم دینی و جشن تولد و دیگر ضیافت و معرکه‌ها نیز با قاعده‌های مخصوص و محدود دایر می‌شوند. ва вазири адлияи русия пешниҳоди ба ҷои муҷирони кори ба кор ҷалб кардани зиндониҳоро ҷонибдорӣ намуд. ин пешниҳод чанд рӯзи пеш аз ҷониби хадамоти федералии зиндонҳо садо дода буд. константин чуйченко гуфт дар русия 180,000 зиндонӣ ҳақ доранд моҳлати зиндони воқеиро бо корҳои ислоҳӣ иваз кунанд, вале дар ин кишвар кор танҳо барои 8,000 зиндонӣ вуҷуд дорад. вазир афзуд барои ҷалби зиндониҳо ба кор бояд тарҳҳои азиме бошанд ки барои беш аз 1,000 нафар нигаронида шудаанд. ин хабари охири барномаи имрӯз аст. ташаккур аз якояки шумо азизон ки то ин лаҳза моро ҳамроҳӣ кардед. хабару гузоришҳои дигарро чун ҳамеша метавонед дар сомонаи радиои озодӣ зернишони cw.ozodi.org бихонед. гузоришҳо дар озоди видео гузошта мешаванд. фардо шуморо бо хабарҳои нав мунтазир хоҳам буд. худро эҳтиёт кунед ва худо нигаҳдор.